یه قسمت از فیلم Three Billboards Outside Ebbing, Missouri. اسم طولانیه، از این بعد بهش بگیم Three Billboards. موافقید؟ اوکی؟ نگاه کنیم برای اولین بار. What's the law on what you can and cannot say on a billboard? I assume you can't say nothing defamatory. What's the law on what you can and cannot say on a billboard? این که راحته. قانون راجبه چیزی که میتونی و نمیتونی روی بیلبورد بگی چیه؟ What's the law on what you can and cannot say on a billboard? I assume you can't say nothing defamatory. I assume you can't say nothing defamatory. Assume همون تو مایه های guess هست. I think it is true. I guess it is true. I assume it is true. Okay? Defamatory هم از کلمه fame میاد. Fame یعنی شهرت. Famous یعنی مشهور. Defame یعنی چیزی بگید یا کاری کنید که شهرت کسی آسیب ببینه. Defamatory هم صفت همین فعله. اگر نوشته یا جمله باشه که شهرت کسی رو خراب کنه بهش میگن defamatory هست. Okay? نکته بعدی این که جمله You can't say nothing defamatory از لحاظ گرامری غلطه. به صورت درست از لحاظ گرامری باید باشه You can't say anything defamatory. ولی گرامر خیلی وقتا کامل رعایت نمیشه. توی این بخش کلمه های زیادی یاد میگیریم. So Mildred Hayes, why did you put up these billboards? My daughter Angela was murdered 7 months ago. It seems to me the police department is too busy torturing black folks to solve actual crime. My daughter Angela was murdered 7 months ago. My daughter یعنی دخترم. دخترم انجلا کشته شد. این جمله جمله پسیوه. She died یعنی خودش مرد. She was murdered یعنی کشته شد. Okay? بعد میگه it seems to me. اوکی okay. It seems to me یعنی به نظر من، یا به نظر من اینطور میاد که. اوکی okay. شما میتونید توی اسپیکینگاتون، توی رایتینگاتون ازش استفاده کنید. It seems to me. میگه it seems to me the police department is too busy torturing the black folks to solve actual crimes. So Mildred Hayes, why did you put up these billboards? My daughter Angela was murdered 7 months ago. It seems to me the police department is too busy torturing black folks to solve actual crime. یعنی به نظر من اینطور میاد که پلیس خیلی سرش با شکنجه کردن سیاه‌پوستا شلوغه که بخواد جرم‌های واقعی رو حل کنه. این فیلم جالبیه. کلمه‌ای که تو این ویدیو بود، my daughter دخترم، torture شکنجه، it seems to me به نظرم اینطور میاد که، crime جرم، she was murdered به قتل رسیده بود. سعی کنید این جمله رو حفظ کنید، زیاد سخت نیست. My daughter Angela was murdered 7 months ago. It seems to me the police department is too busy torturing the black folks to solve actual crime. The hell is this? Okay. کوتاه بود. این پلیس الان بیلبوردها رو دیده، عصبانی، تعجب کرده. میگه what the hell is this. اوکی کلمه واتش رو نمیگه، میگه the hell is this. حالا اگه عصبانی نبود میگفت what is this. اگه خیلی عصبانی ترم بود که f word رو استفاده میکرد. اگه نمیدونید f word چیه، یه سرچ تو گوگل کنید پیدا میکنید. میگفت what the f is this. اوکی خیلی هم این مدل صحبت کردن تو فیلم ها رایجه. what the hell is this. who the hell are you. what the hell are you talking about. همین فیلم اگر کامل ببینید حداقل 10 بار جملات مشابه اینو میشنوید. Dixon, I'm in the middle of my goddamn Easter dinner. Sorry, kid. I know, Chief, but I think we got kind of a problem. I'm in the middle of my goddamn Easter dinner. ایستر که همون عید پاک مسیحی هست، همون که تخم مرغ رنگ میکنن و خرگوش داره. تاریخش دقیق مشخص نیست ولی عید مذهبی مسیحی هست. God damn همینجا نشانه عصبانیته و حرف خوبی نیست. به خاطر همین بعدش میگه sorry kids، معذرت خواهی میکنه. اوکی kids هم که همون بچه ها میشه، children. I know chief but I think we got kind of a problem. I know chief. چیف یعنی رئیس. معمولا به رئیس پلیس یا رئیس آتش نشانی و اینا میگن چیف، ولی خب جای دیگه هم کاربرد داره. روی اون بیلبورد هم نوشته how come. How come یعنی چطور، چرا. خیلی هم پرکار برده. رو بیلبوردهای قبلی نوشته شده که مثلا دخترم کشته شده، کسی دستگیر نشده. رو اینکه نوشته How come یعنی چطور، چرا کسی دستگیر نشده. I'd do anything to catch your daughter's killer. I don't think those billboards is very fair. I'd do anything to catch your daughter's killer. کیل یعنی کشتن، کیلر یعنی کسی که میکشه. ER یه پسونده که یعنی کسی که اون فعلو انجام میده. تیچ یعنی درس دادن، تیچر کسی که درس میده. ورک کار کردن، ورکر کسی که کار میکنه، کارگر. ران دویدن، رانر کسی که میدوه، دونده. اوکی؟ I do anything یعنی هر کاری میکنم. I do anything to catch your daughter's killer یعنی هر کاری میکنم که قاتل دخترتو بگیرم. I don't think those billboards is very fair. فیر اینجا معنی عادلانه و منصفانه است. یعنی فکر نمیکنم اون بیلبوردها خیلی عادلانه باشه. به هر حال داره کل کار پلیس رو زیر سوال میبره. Another example with fair.
Everything is getting more expensive every day. It's really not fair, is it? You didn't happen to drill a little hole in the dentist today, did you? Of course not. Huh? این سوالات آخر رو میگن tag questions. آموزش کاملش توی سایت هست، اگه لازم دارید برید ببینید. نکته تلفظی این که نمیگه dentist، نه اینکه dentist غلط باشه، ولی میگه dentist. dentist هم درست و رایج تلفظ اوکیه. کلمه happen، happen به تنهایی یعنی اتفاق افتادن، ولی وقتی اینجوری استفاده میشه you happen to do something، یعنی you do it by chance، یعنی شانسی به صورت غیر عمدی اتفاقی اون اتفاق میفته بدون برنامه‌ریزی. مثلا I happened to see an old friend of mine yesterday، یعنی دیروز یکی از دوستان به صورت تصادفی دیدم. این میگه You didn't happen to drill a little hole into the dentist today. You didn't happen to drill a little hole into the dentist today, did you? یعنی احیانا تو امروز دندانپزشک سراخ نکردی، کردی؟ این فیلمو ببینید، با این ویدیو خیلی بیشتر ارتباط برقرار می‌کنید. آخه رفته بود دست دندانپزشک رو سوراخ کرده بود. The more you keep a case in the public eye، هر چی بیشتر یه موضوع رو یه پرونده رو تو دید عموم قرار بدی، the better your chances are getting it solved، شانس بهتری برای حل شدنش داری. ساختاری که می‌خوام امروز درس بدم the more the better هست. می‌تونیم یه عبارت بگیم بدون فاعل، حتی بعضی وقتا بدون فعل، ولی معنای درست و مشخصی داره توی این ساختار. مثلا the more the better یعنی هر چی بیشتر بهتر. البته می‌تونید فاعل و فعل هم توی این ساختار بیارید. The more you study the faster you learn، هر چی بیشتر مطالعه کنید سریعتر یاد می‌گیرید. The more you work the more money you get، هر چی بیشتر کار کنید پول بیشتری به دست می‌آرید. و یه جمله خیلی معروف از هنری فورد که میگه The harder I work the luckier I get، هر چی سخت‌تر کار می‌کنم خوش شانس‌تر می‌شم. تا ویدیوی بعد، بای بای.